دلکش تاک تاک بازار ہے، تاک اورماڑے بازار تاک اورماڑا چمن دی میں گوازی نگانو ادھر زیادہ ہے کہ روزہ ماہی گیری ہے، ذرا معاش ماہی گیری ہے، اکثریت ماہی گیری ہے، اور زمین دیہاتی چشمہ سرا کہتی ہوں مطالعہ حامدہ یعنی انٹرٹین کا پیار کا نغمہ ہے زبردست موجوں کی رواں چنے بلوچ گوشن کے لنکا اما کے تو نوشت جامگ اما کے تو پوشت باقی تئی شیخو کشتی مشتی بڑے بنگالی ہے پتہ شیجن شمسو جسطیہ شمسو گرا یہ روتے یا روچے لوگا نا گپ ایک بار تم تو آؤ جانا نا السلام علیکم مرچی صوبے ارمڑے دومی صوبے ہمیشہ وابا مفاد کے سنگت نما ارادہ پتہ کہ ما دیما تربتن مگا جزامبا مانوی کمرہ شمار کم پیش داری گوشن کے یک شیخ ایک کمرہ ہاں دوشی تہارا پیش داری نبوتا شمار کم ایک کمرہ پیش داری باقی ما شما پدا سفر جاری کرنے دیمہ رواننے دیمہ چی بھی وہاں سر بننے کم تیاب ہے یہ دلکش مناظر کے ہستے ہیں دیمہ مشرق وازی نہیں باقی شمار پیزار گانو یہ ہمیں شیخ کی لوگ ہاں ایدہ بستا گانتی شیخ کے نام کیا ہے شیدہ کمرہ لوگ جاگہ ماگا بستا باری باری ایدہ کہتے تارو تابا بورزا کہاں ہے آؤ سکارے تو نتر آدھا تینٹرو جاتا کہ آؤ چلو اکبر سمجھ حیدارانی ساکزار رکبہ اکبر آج ہی پالا شاوہ ذہن نوارتا رائے ہستے گندے سکولی راش شمارا کم ماں یہ لوگ باقی کمرہ کیا ہستا شمارا شام پیش دار گانو اس شیخ کے نام کیا سر پکا میشن نام ہے اس شیخ سلور پکا ہمیں لوگ ہیں تو یدا واشیں یہ ماں کم ملے صوبے پروگرام ہے بگوش شانگی صاحب ہے وقتی سپیو بگے بیا چانگی صاحب اچھا گلین راج میں ہرمڑے دومی روچی کے شمارہ ماں ایت آیا بے دلکش کے ہما ندارہ گستش میں چمن دیمان شک واضی نگانو ماں نو کمرہ سبرات کے شیکا جاگہ ماں گیا ضرورت زمین ایدہ جاگہ بستا میں ہمیں تیاب ہے ایدہ بیچی ہے گوشنتے ایدہ جاگہ بستا بازی کمرہ بستا کی بیچارے گا ماں ہمیں کمرہ انتہا دوشی ہمیشہ مداشتا مرچی دومی روچیں باقی صوبے سرا سنگت ہمیشہ وابا نپات کا تیاب ہے من دلکش کے نظارہ گستے ہیں چمن دیمک واضی نگانتے انشاءاللہ پروگرام بنائینا سنگت بارن کھوجا یا کہ واپسی روان یا کہ دگے جاگے روان ہر چیز شوئی بھی ہر پروگرام بھی شما چمن دیمک واضی نہیں شما چارہ بھی باقی سنگت انگی صاحب ہیں واجہ نظیر احمد بلیدئی ہیں محمد اجاز بابل ادا ماں تیاب شمار پیش بداری ادا تیاب ہے کہ ہمارا ندارہ گستے ہیں یہ بالکل وش گندگا پیدا کی مارا شمار ادا یہ شیخا ہمیں پرپزا ہمیں کاترا ہو ادا جاگارہ ضرورتا ہو جاگہ وستا اچانک بریں کہ سالے سرا یا کہ چشمہ سرا کہتی ہوں مطارہ حامدہ یعنی انٹرٹین کن تو پدار ہوتی اور کچھ بھی نہیں تیری میری کہانی ہے ہاں کچھ پا کر کونا ہے کچھ کھو کر پانا ہے
ایک پیار کا نغمہ ہے، زبردست. موجوں کی روانی ہے، زندگی اور کچھ بھی نہیں، تیری میری کہانی ہے، کچھ کو کر پانا ہے، کچھ پا کر کونا ہے. آگے سوری یہ ریت پرانا ہے وا. اچھا شما گندگانے کے سراؤن لستی اما کے اردو گانے ہستے ہیں یہ دونار کم وہ گنگنائیں تھے بے گوش میں چمن دیما اور باقی ایک علاقہ ہستے ہیں دوسری مرم پیدار سے کم تہارا یہ علاقہ شما پیدار گن یہ علاقہ ہرا میں اورماڑا ہے تاک گوشا ایدا چونشی کاسی آبادی نیست ہیں ایدے ماگیرن کم لوگ آستا شما دوسری مرم پیدار شتا باقی دیگے لوگ موگ ایدن نیست ہیں کہ گیدیے چے پن کے پن کپاں گیدیے دل بند سرا تو کے مہنائیں گشانہ کے وطی ان ای الگ کوئی جگہ شب بال بننے بال اچھا یہ کو آدم بال لکھنا جاگے یا پکنک پوائنٹ ہستے ہو ایدا چی پدا پکنک پوائنٹ ہستے ہیں اسی لیے ماں انگو آتے یا کرائے پر چھوڑو کوئے پوچھتا یہ انچہ لائف نے انہا لائیو نے چل گئے یہ مارا شما پتہ چون پتہ کیچے داستانہ یوٹیوب سرچ کان کیچے کیچے داستانہ یوٹیوب سرچ کا وقت کان دو تو دیا ہی مارا اطلاع بے دے انشاءاللہ جی آو ہمارا آواز ہے کہ میں رات ہمیں لیا رہا جی آو بڑا بابا سن کے باقی کوئے ایدی ملستی ہیں مچکدگی ہستی دا مچا روستگا اچھا وجہ یہ مچیو مراگا کے بوتا ایک سکیں وشین ڈولداریں مراگا ہی بوتا چنے بلوچ گوشن کے لونکا اما کے تو نوشت جامگ اما کے تو پوشت باقی تئی اچھی نئے اما تئی ہاں نون لونکا چی مراد ای مومنٹ آگے ما بچارا ہمیں ساتھ دمان کے ماں پا جوانیو پا امن و ایمنیو گو سنگتانی گو ماں پا مہر دوستی گو آزین تا ای دراصل میں گئیں باقی ہر چیز میں نا ای زندمان کے طرح دروئی یک ٹیم بکے کیا تی نبی طرح تی جبینہ تی سا در کے ای تاک ہیں ای تاک کو ایشی پردر منظان کشی چیوارا ایشی نامیر کنک بوتا بل تاک بلوچیا کڑکی ہے یا دری گار گوشا بوتکان کہ یہ ہمیں انچین دلکشیں جاگئے کہ دا گواتا پا ادا رکی پا ناز و ادا ایک اشتا و مردمانہ ای جاگہ دوست بوتا پا ہمیں ای جاگئے نام تاکیر کنک بوتا بعض وشین ڈولداریں زیبائیں جاگئے دریا وتی زیبائی ہے اما گو موجاں گو مست ہیں زندگی دریائے روان ہے میں گوشو میں زندگی ہم جنزان ہیں اور اے مرا گئے تو کا میں سنگت اتکگاں باہر زورتا دراصل ای ہمیں چیزاں کہ میں متا و مڈیاں میں پیری اساہ تو گشت کرنے کے مارا باندھا ہمیں دزگیر بان تو میں ام گم امرا و ام گرنچ بان سنگتانی لک منت گو ہمیں دوئیں گالاں گو شمی کستر نظیر بولے دئی اور کجا واسطے سلامت باتیں وشی آنی منگی رم بھائی مہربان لک لک منت کئی انچو بے بنی ہے نا تو بھی یاد کرنے بالکل بالکل دوستان پر یجا کا کرنے کی آج محمد عثمان صاحب ہیں کہ ماشاءاللہ آج پروگرام بھی یا کہ آج تاروتا بھی اجی صاحب موجودگی میں واسطہ یا بلائیں لازمی جزیداری اگر یہ باہر گم بھی یا کسی جند گم بھی ماں سمجھیں کہ میں اما کے تاروتا بستے میں یا کہ اما جاگئے ندارہ گستے مکمل نہیں آجی کے گوم بھی میں سرپدن کہ ماں مکمل ہیں پرچہ کہ آجی امرائیہ یک وشیں مارا صفت دیما کہتے ہیں گندک بھی واجہ محمد نظیر احمد بلیدئی انشاءاللہ نظیر احمد بلیدئی شمانو گندگانے ماں آجی انشاءاللہ پروگرام بنائینا شمارا کہ میں بلیدہ واجہ نشتہ واجہ حمودہ گسیں انشاءاللہ شمارا بلیدہ مارا وہاں بلیدہ ہما کے ندارہ گستے گونڈکیں بازارہ چمن دی میں انشاءاللہ ماں گوازینہ نہیں انشاءاللہ اللہ تعالیٰ کرم امید کنی کہ نظیر احمد میں گما پلہ مردیہ گما گوں بھی گوں گونڈکیں بازار کے میں اما میتا گاستان بولے دے ہمارا پیشی داری انشاءاللہ چوما دیما چو اوشی گتون دن دیما چو اسکن راج نما چدان چین تاکا چین نمبر واگانا نورکن صاحب گسا آئی ریاشگاہ ہیں
ಆದಮ್ಮಗ ಅವ್ರು ಮಾಡೇ ಬಾಜಾರ ನಿಮ್ಗ ಮಾಶಮ್ಮ ಮುದರವಂದೆ ಪದ ದಿಮರ್ಚ್ ಕಿಬ್ಬಿ ಮಾಶಮ್ಮ ಹಾಲೇವ ಲೋಗ जिसका ना तेरा दंते तो पता बरोबर आए थे राजा ने दिलकश ताक ताक बाजार है ताक उर्माड़े बाजार है ताक उर्माड़ा चमंदी में शगवासे लगानो इधर कम लोग आस्ता है दीमा आदि में किस्मत दुश्मन पेश दाश्ता का हाउदा यानी जालबुल नेस्ता इधर यानी फैमिली आवारा इधर गोना शाना ये सेड़ा यानी हम कुवे दामना कोई नहीं आके कुवे क्यों नहीं कुवा में ना या सिंगी ना गंदे तो तुझे को में तो कुवे दामना ये आवारा ये वशिन दारगे याव आप कनगा हमें भी वशिन दारगे जो जगह हमें चिकनी तो क्या हमें वशिन दारगे है ना आप जरूर कोई रवागा ना विलेज टाइप है वशिन दारगे आड़ो लाके तो चिकन आड़ो चिकन अच्छा गुलराज हमेश मैदा सरबुत्तगा नुरकन साहिबे एदा रियाशगाहा एदा मा नाश्ते कनी पदा मा इंशाल्लाह दीमा सपरावती बेंदात कनी पा दीम पा तुरबते खींचे दमागा शुमा चारांबे बेंदे नाश्ते कनने पदा गुड़ा मा शुमा चीबी शुमारा पदा आले वाले दीमा कनने आता रमानी से याकी शेखो कुर्सी मुस्ती बने बंगालिया पदाइशेजन शमसु जुसतिया आओ शमसु गुरा ये रोते यार उच्च लोगा ना गप्पे सराड़ा कुशी शमसु आप पदाइशे चमचे टमनी मैच को है एक जोर से अब से तुसी ताई कुशी को तो तो ये अच्छे नंबर ही मुझसे मर्दा बैठ सोनी जाती दुकान असतं मोलामध्ये दुकान आहे कशा चौकीसरा मशी केलं कार्य तुम्हाला होते जे कार्य असतं ते कागज पेटायचे का म्हणून आम्ही जोर घेत ना मग शोधतो की रात्री दिवशी बॅश येतो बेनेन मग बँक कार्य काही नव्हती कागज मग जाऊ म्हणा माझा की तू बेनेन मग नेक्स्ट मैं कुर्सी सारा दौरे जंदे कुर्सी से नेक्स्ट करतो मग नेक्स्ट मग जाने रे जावनाची पैदा की वाजा बाला एक म्हणजे पेंड का बेदे मग पेंड का होता ते ना मां वो दुकान मालिक ना मग नेक्स्ट दिवशी देख हाउ मन चारे ऑप्शन की दा फौजी कमांडर होता तो बसता उमरोज दाम ठीक है अशी नाव जो अरे हिस्ट्री जो चीन पर मनाए के सर गुड़ा उर्माड़े तकरीबन आबादी चिंचो बीती अंदाजा आबादी इसकी भी तकरीबन 8 लाख 8 लाख टोटल उर्माड़े 26 लाख है उर्माड़ा देहात है अच्छा उर्माड़ा देहात भी इसलिए मुख्य सदस्य मैं उर्माड़े पट्टिया मैं बलूचानी वाने के रोजान छो ने वाहन का रुझान सारी वहाँ तकरीबन सेक्शन में तो नहीं थे पीसेस मर्दून जरूरत करके स्टार्ट पोस्टान सकते हैं कम्मे टीम से ग्राफ जाल है अच्छा ज़्यादा यानी गुड़ा अनु के टीम में गुड़ा मर्दों में के दे लोकल मर्दों मस्ता है रुझान कुआ रोजगार गुमा मुंसलिक की इधर ज़्यादा है कि रुझान माहीगिरी है ज़रा माशू माहीगिरी है अक्सरियत माहीगिरी है और ज़मीन देहाती इलाके हैं ज़मींदारी है ज़मींदारी का काश्तकारी का अच्छा इधर में विलेज टाइप मिसाल काना बुजुर्ग यानी तई दमागा इधर उर्मड़े तो का ज़्यादा संग काशुकेरा निश्तगा तकरीबन ज़्यादा विलेज ज़्यादा मैं वनडे देहात में असली शहर तो कैसे दही इलाका है ना जी हाँ इधर भी जो कम दही इलाके वाला माइग्रेशन करेंगे आएगा हम लोग उर्मड़े सिटी है हम तो करो पश्चा ये वादे ने ऐसे रिश्ते आवाज़
अच्छा तई उर्मड़े था कॉलेज वानक जा चीची आस्ता मिसाली कॉलेज ಕಾಲೇಜ್ ಮೇಕರ ಯಾಕೆ ವಸ್ತೆ ಇಂಟರ್ ಕಾಲೇಜ್ ವಸ್ತೆ ಅಂತ ಜನಕಾನಿ ಯಾಕೆ ಇಂಟರ್ ಕಾಲೇಜ್ ಜನಕಾನಿ ಮಾಡ್ತಾ ಯಾಕೆ ಬಸ್ಕಾನಿ ಮಾಡ್ತಾ इंटर कॉलेज यक्की बचकवानी यक्की जनकवानी ಈ ಪದ ಸರ್ ಕೂಡ ಇಂಟರ್ ಕಾಲೇಜ್ ಬದಿಕೆ ಯಾನಿ 12 ಈ ಬದಿಕೆ ವಾನ ಪದ ಈ ದೀಮಾ ಉತಿ ತಾಲೀಮ ಚೂನ್ ಜಾರಿ ಕನ ಕ್ವಾನ್ ದಮಗರವಾ دیم رواں کدی اتر رواں کوئٹے رواں کراچی رواں زیادہ شنو جانا ہے یعنی تی ورمڑے مردم پدا وادر شہرانہ روتی پا تعلیم واسطہ نہ گوادر شہر باز کم ہے زیادہ ہوتلا یا کہ کوئٹہ روتی کوئٹے میں یہ ہمارے نزدیک کا وہاں کا اچھا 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 تشی مردم تی دماغ آستے ہیں کہ ڈننے ملکاں کاراں روزگاراں یا کہ گیشتری مردم اگر میں بیچاریں تیا بسر کاراں تشی مردم تا ڈن ملکا مثال تی دبئی یا کہ مسکتیں بحرین و قطرہ ایوڑ مردم مستے اور مارے لوکل مردم کہ امریکہ تک ہستے ہیں اچھا اچھا لوکل مردم ہستے ہیں وہ کار ہیں دبیا کار ہیں مسکتہ کار ہیں لیکن آئے نہیں تعداد کم ہے تعدادی کم میں ہے بقا چائنا یعنی ایک دو ونڈو شدہ چائنا ملک کار ہیں چائنا شہر پاس اسکالرشپ گئے تھے سر جو ہاں بقا ایشن کی ٹھیک سر اچھا سر دا اسپتال وانگی چونے اسپتال ہستے شہر فنکشن ہے شہر لیکن اس کی دوا نہیں اس میڈیسن ہے واس کر لیا تھا اچھا میڈیسن جو اڑتی ہے برستان دے گئے درمان جا رہے دے گئے درمان جا دے گئے استن یہ بھی درمان جا ہماری رہے دے گئے واقع وہ مڑے جنتے میڈیسن باس کم ہے دا ہماری ڈی چو اکبر لا رہے ہیں آنے ڈی چو اکبر لا لیا بلائیں آرچی اسپتال ہے اگر سی والے سیول نے آر ایچ سی ڈاکٹر سر باز ہم گڑا ہے تقریباً ڈاکٹر میں بھی بیس مطلب یک کے موقع ہیں اکبر لا رہے دینے اسٹاف شہر کم میں اسٹاف پسند ہے ڈاکٹر یک کے گڑے دے مردوں مثال زیادہ بیمار با زیادہ کراچی نے مگروا ادھر زیادہ بیمار میں درمان جا رہا نہیں بھی درمان جا اچھا اچھا او تو گڑا شرعی ٹریٹمنٹ علاج خاص ٹریٹمنٹ نہیں لیکن اس سے وقتی طور پر نہیں سے بہتر ہے اور زیادہ جو ایمرجنسی وغیرہ بھی کراچی گوادر نے مگئی نہیں نروا گوادر کراچی ہمارا نزدیک تر کبھی کراچی تو نزدیک تر نا گوادر نے سے بتا چاہیے تقریباً سر ادا 30-60 کلومیٹر بھی 600 گیا تقریباً 600 650 صحیح صحیح ٹھیک ہے سر سلامت بات ہے سر بجاری تیار کریں مشورہ گوشت کا بس بجاری تیار کریں مشورہ کی گوشت اور بجاری تیار کریں گلیرا چونیا میں اگر ماں ترپتے مردم نے دو کا چونا من آشتا کنا ہم تورا تی دما گن تو کا ہے کہ گما یا کہ ما کاشو کے گما بلے مرچی کہ ما ہرمڑا ات کے گئیں میں ناشتا گوں گورے مائی گما بوا گنے بعض ورشی بوا گن صاحبہ یہ بڑی انتظام اردہ تھا یہ بڑی ترتیب بنا تھا بعض ورشی بھی شاکر شاد صاحبے بعض لاکھ محنت دل جلان کی مائی محنت کری کہ واجہاں یہ بڑی ترتیب یہ بڑی انتظام یہ خلقتاً واسطہ اردہ تھا بعض مر ورشی بو شاہی بازار اور ماڑا لوگ سڑا ہم دور ہمو روڑا چھ سا کستا ہاں زیادہ گندگ نبو گانا یہ بازار ہے شاہی بازار اور ماڑا گلی راج گماوتی ولوگ ہمیں دا ختم کریں شما اللہ ہے میارو باوتے